نکے جھیڑے پوندے، لمبڑے نکھیڑے پوندے۔ نکے نکے جھیڑے پوندے، لمبڑے نکھیڑے پوندے۔ تیݙی ڳلی تھی کے ونڄاں، چن میکوں نیڑے پوندے۔ کیا بات ہے! جتنا مٹھا لہجہ ہے، اتنے مٹھے شعر ہن۔ تیݙی ڳلی تھی کے ونڄاں۔ دل والا دین پڑھ، ہک ݙو حسین پڑھ۔ دل والا دین پڑھ، ہک ݙو حسین پڑھ۔ ساہ میݙے اوکھے ہن، سورہ یاسین پڑھ۔ کیا بات ہے، کیا بات ہے! ساہ میݙے اوکھے ہن، سورہ یاسین پڑھ۔ سورہ یاسین پڑھ۔ کھیس ٻدھی ٻیٹھی آں، سراݨے ٻدھی ٻیٹھی آں۔ پیریں وچ پندھ کوئی پراݨے ٻدھی ٻیٹھی آں۔ کیا بات ہے! کھیس ٻدھی ٻیٹھی آں، سراݨے ٻدھی ٻیٹھی آں۔ پیریں وچ پندھ کوئی پراݨے ٻدھی ٻیٹھی آں۔ پیار والی ٻار وی بھریج پئی اے اڄ تاں۔ پلو وچ شاید اے میں داݨے ٻدھی ٻیٹھی آں۔ اور یار میݙا پار جیں پچائے اوہو جرمی۔ پتݨ تے ہک ݙو مہاݨے ٻدھی ٻیٹھی آں۔ یار میݙا پار جیں پچائے اوہو جرمی۔ پتݨ تے ہک ݙو مہاݨے ٻدھی ٻیٹھی آں۔ ہک میݙا بوچھݨ ای پراݨا ہیوی سینگیڑی۔ اوندے وچ پھل وی کماݨے ٻدھی ٻیٹھی آں۔ او میکوں بھل ڳئے تاں گلہ کائنی اصغر۔ میں کیڑھا کپڑے یا ڳاہݨے ٻدھی ٻیٹھی آں۔ کیا بات، کیا بات! اے میرے کجھ عزیز ہن اتھاؤں چوک قریشی دے، انہاں دی فرمائش ہئی، میں او کوئی شعر۔ سرائیکی چ آہدن فرمائشیں دی ڳنڈھڑی آئی پئی ہے۔ کینجھا ہامی کینجھا تھی ڳیاں، ہکی رات اچ کلہا تھی ڳیاں۔ کینجھا ہامی کینجھا تھی ڳیاں، ہکی رات اچ کلہا تھی ڳیاں۔ بین دی جاہ تے ویݨ سݨیندن، ایویں لڳدے ݙورا تھی ڳیاں۔ آہدی ہاویں ٻڈھڑا تھیویں، امڑی میں ٻڈھڑا تھی ڳیاں۔ کیا بات ہے! آہدی ہاویں ٻڈھڑا تھیویں، امڑی میں ٻڈھڑا تھی ڳیاں۔ جیڑھی جاہ تے نور ونڈیندے، ہوں جاہ تے میں اندھا تھی ڳیاں۔ اوں آکھے جو کیڑھا اصغر، سدھ پئی اے میں کیڑھا تھی ڳیاں۔ غم دی شدت ہے، نندر نہیں آندی، ٻئی خیریت ہے۔ نندر نہیں آندی۔ نندر نہیں آندی۔ کیا وجہ ہے جو ہاں میݙا ماندے؟ کیا مصیبت ہے، نندر نہیں آندی؟ اے وی سچ ہے جو ڈھیر سمدا ہم، ہݨ حقیقت ہے، نندر نہیں آندی۔ نندر نہیں آندی۔ کیا بات! کیا پچھے وی جو رات کیوں جاڳیاں، بس طبیعت ہے، نندر نہیں آندی۔ تالیاں بھائی، تالیاں ہونی چاہیے۔ اور خواب سارے سنبھال گھن اصغر، کیا ضرورت ہے، نندر نہیں آندی۔ عاجزی کریساں میں، بندگی کریساں میں، نفرتیں دی دنیا تے دوستی کریساں میں۔ میں خدا کوں آکھیا ہا، شاعری کریساں میں۔ میں خدا کوں آکھیا ہا، شاعری کریساں میں۔ پہلا عشق رب کیتے، آخری کریساں میں۔ اعلیٰ۔ اور پیار وچ تیݙی اصغر نوکری کریساں میں۔ کیا بات۔ ہار کوں اپݨے سینے لینداں بچپن توں، سیپ کڈھیو ہے چولے پینداں بچپن توں۔ رانجھے کوں مل پئی اے عزت ٻی ڳالھ اے، میں وی کہیں دا مال چرینداں بچپن توں۔ اور اوں وی میکوں کافر سمجھے حیرت نہیں، جیندے نال مدرسے وینداں بچپن توں۔ اور تیکوں ایویں ڳالھ سمجھ نہ آسی کوئی، ٻہہ میں تیکوں حال سݨینداں بچپن توں۔ توں تاں اصغر جان ہے میݙی جند جیوی، تیکوں تاں میں پیار کرینداں بچپن توں۔ یار، او چیزاں مطلب ہے۔ اچھا، او دوست کھڑے، اوندا فرمائش ہے، دوستیں سݨی ہوئی ہوسی، ہک مکالماتی غزل ہے۔ سرائیکی شاعری اچ ہک تجربہ کہ ادھے مصرعے اچ ہک ڳالھ ہئی، اڳوں ادھے مصرعے اچ اوندا ولدا، سارے مصرعے اوندے ایویں ہوسن کہ یار کہندے کیوں بھلا، یار کہندے کیوں بھلا، کن تے ویندے کیوں بھلا، چٹا رنگ ای۔ ہا تے ہے۔ ہا تے ہے۔ چٹا رنگ ای، ہا تے ہے، ٹکے لیندے کیوں بھلا۔ کیا؟ درد چا گھن، چا گھدم، درد چا گھن، چا گھدم، مونجھ چیندے کیوں بھلا۔ کون جیتیے میں تاں ہم، کون جیتیے میں تاں ہم، ہار پیندے کیوں بھلا۔ میں اصغر ہا تے ول، میں اصغر ہا تے ول، یاری لیندے کیوں بھلا؟ کیوں بھلا؟ او میری ہک بھیݨ اسٹیج تے ٻیٹھی ہے۔ او کیا آہدے ٻیٹھن، میکوں سمجھ نہیں آئی۔ اعلیٰ۔ ہک بندہ ایک بندہ آپ آگے آ جائیں، بتا دیں کیا۔ بس او اے شعر، میں اصغر ہا تے ول یاری لیندے کیوں بھلا۔ اچھا، ٻی غزل ہے، اوندی ردیف ولدا ہے کہ دید بھنویسو بالکل کائنا، یاد کریسو بالکل کائنا، خط لکھاں یا ولدا ݙیواں، خط لکھاں یا قاصد بھیڄاں، ولدا ݙیسو بالکل کائنا۔ پیریں ہیٹھیں دل آ ڳئے وے، پیر ہٹیسو بالکل کائنا۔ ہتھ جوڑیے می معافی منگداں، ہݨ الویسو بالکل کائنا۔ میں اصغر ہاں، ول ٹکروں تاں ہݨ سنڄݨیسو بالکل کائنا۔ دل دی وحشت شعور منگدی ہے، جھولی ٻیڑی دا پور منگدی ہے۔ میں جوانی دے اُچ توں لہہ آیاں، نامرادݨ قصور منگدی ہے۔ میں جوانی دے اُچ توں لہہ آیاں، نامرادݨ قصور منگدی ہے۔ توں آ محبت دی ابتدا کر تے انتہا کوں میں آپ ملساں۔ توں آ محبت دی ابتدا کر تے انتہا کوں میں آپ ملساں۔ توں بت پرستی دا ݙا سکھا ونڄ، پچھے خدا کوں میں آپ ملساں۔ میں ݙیکھساں اے جو میݙے ناں دا وی ذکر کہیں جا تے ہے یا کائنا۔ فلک تے پہنچݨ توں پہلے پہلے تیݙی دعا کوں میں آپ ملساں۔ او جیڑھا دل کھس کے تروڑ ݙیندے، او جیڑھا ہتھ نپ کے چھوڑ ݙیندے۔ او جیندا آہدن نی ملدا کہیں کوں، دلربا کوں میں آپ ملساں۔ فضول اے اصغر کہیں کوں آکھاں جو ونڄ سݨاوے کوئی حال میݙا۔ او بے وفا ہے نہ ملسی کہیں کوں، بے وفا کوں میں آپ ملساں۔ ہک نظم ہے کہ یار دی برات ہووے۔ کیا اچھی نظم ہے۔ یار دی برات ہووے، 14ویں دی رات ہووے، مہندی والے تھال ہوون، ساریاں سینگیاں نال ہوون، پچھے گڈیاں کھیݙساں۔ یار دی برات ہووے، 14ویں دی رات ہووے، مہندی والے تھال ہوون، ساریاں سینگیاں نال ہوون، پچھے گڈیاں کھیݙساں۔ سوہݨا سوہݨا وݨ ہووے، پیریں چھݨ چھݨ ہووے، سونے رنگی لانہہ ہووے، سانولے دی ٻانہہ ہووے، پچھے پینگھاں جھوٹساں۔ اور گھمی گھمی شام ہووے، شام تیݙے نام ہووے، میݙا بھائی وال ہوویں، رات ساری نال ہوویں، پچھے ݙیکھیں جاڳساں۔ اور کجلے دی دھار ہووے، اکھیاں خمار ہووے، مٹھا مٹھا ٻول ہووے، ٻیا کوئی نہ کول ہووے، پچھے تیݙو ݙیکھساں۔ کیا بات، بہت شکریہ۔